ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم وقال شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى وتبارك في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم لما خز الله الخلق كتب كتابا فهو عنده فوق عرشه هو عنده فوق عرشه إن رحمتي سبقت غزبي. وفي رواية غلبت غزبي. أو كما قال اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا أسألك علما نافعا ورزقا طيبا وأملا متقبلا وشفاء من كل داء. اللهم إنا أسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا. اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم انصر الإسلام والمسلمين.
اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين پرتب رچ آقا یکتا تلا شریکان پرتب رچ آقا یکتا تلا شریکان معبود چخت شوبان پروردگار سانے معبود چخت شوبان پروردگار میانے شمس و قمر تچانی شجر و حجر تچانی شمس و قمر تچانی شجر و حجر تچانی چانی چمرگ میدان پروردگار سانی چانی چمرگ میدان پروردگار سانی آب و هوا چونی شام و صبح چونی آب و هوا چونی شام و صبح چونی چونی چکوه بیابان پروردگار سانی چونی چکوه بیابان پروردگار سانی یا رب یکیه بنووت نون یا خٹی چتووت یا رب یکیه بنووت نون یا خٹی چتووت سوری چی کن سنا کھا پروردگار سانی سوری چی کن سنا کھا پروردگار میانی پرتب رچ آقا یکتا تلا شریکا معبود چخت شوبان پروردگار سانی اللہ تعالیٰ سے بے شمار حمد و ثنا حمد و تعریف تعریفاً سزاوار حضرت رب العالمین جل شانہ جل جلالہ بیسن بیش بہا درود سلام درود عظمت برزاد خیر الانام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ آج چھس ماہ رمضان اس قریب پنن لمحات پنن زندگی گزارن ماہ رمضان برونہ پنس پانس اصلاح کرن پنس پانس احتساب کرن یہ تقاض ات ونتو تو استقبال رمضان ونوس یا ماہ رمضان خاطر تیاری ونوس حدیث مبارک چھ مے واریاہ لٹہ بیان کورمت کیاز اس گھو پانہ ون نام تماز آسن
از گیس پانمای محبت آسون مسلمان چو مسلمان سن خیر خا قرآن مجید چو فرماون ایسی وشاورهم فی الامر فیضا عظمت فتوکل علی اللہ ایچو قرآن مسلمانو یل تو کہ کام آسو کرن اچو حکم قرآن وشاورهم فی الامر فیضا عظمت فتوکل علی اللہ پانو ایجو مشور کرن پانو ایجو بہون پت ایجو پشراون رب العالمین اس اور حدیث مبارک چھو اذا اراد اللہ بعبد خیرا کان انسان چھو یس قلبس آسی ڈوان بیاخ انسان چھو یس مسجد آسی ڈوان یہ لیس کمپیر کرو یم دوشوی چھن برابر کیا خوندی ڈونا چھو اجر خوندس خدمت دا چھو اجر لیکن یہ چھن پانستان اذا اراد اللہ بعبد خیرا یمس خیر یچ پروردگار تمس کام ہیون سیرت مبارکس اندر چھ آمت وچھو بجر وچھو تھزر وچھو عظمت یہ دنیا چھ ناپائیدار کتن مالن ماجن کال اولاد شنگن کتن ڈاکٹر کال شنگن کم حسین و جمیل کال شنگن صبح اچھ نادس گسن تم وت پت اچھ خوش قسمت اچھ ون پن زندگی لبن حیاتی اندر اچھ لبن ون اس ہکو جد جہد کرت اس ہکو معافی منگت اس گسو نادم اچھ موقع کیاز حیات کا قبل موت کا یہ زندگی چھ فائدہ مند ام برونہ کی موت سی سپدی ملاقات موت آو چونٹ بند اچھ بند کہیں مومنٹ نے بیاکھ سران دیوان بیاکھی پرد والن انسان پت بے بس زندہ زو چھ فائدہ اور فرماون تو وچھو خوش قسمت چھ سی انسان خوش قسمت چھ تم لکھ یمے مجدین حوال پنن وقت چھ کڑن لیکن کتھ تھجو یاد گوڑ قرآن وشاورهم فی الامر کم مشور خوش قسمت چھ سو یمس اللہ تعالیٰ کم ہے اس یل سیرت مبارک چھ پڑن امس بڑھ ماجن چھ اس تھکن یہ چھ تھکن لائق ام چھ کارنام دیتمت یہ اس لسن تلن ام پت اس مسجد ڈون پھش دیوان آج تہ کتیا خوش قسمت تم یمن جمعہ دو یہ فکر آسن سلیپ احمد گچھو باتھ روم سنبھالون مسجد دمو ڈون پھش سسٹم کرو مینٹین یم ساری چیز چھ آج تہ کان دیوان پنس حج اختیارس اندر روزت پیش اور معلوم کور کود گئی ساز گزرے پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم فرموکھ مے کیاز کورو نہ آلو امس بڑھ ماجے بہ پانے پرہا جناز امس پرہا بہ پانے جناز کیاز یس مسجد ڈور پھش دیوان صحابۃ الکبارو کور عرض ناز ام صاحب سو گزرے اج زون مازون وقت تہند خاطر اج زون مناسب تو بیدار کرن تہندس آرامس خلل تراون رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تیل تی ہوئی میں تم سنس قبر قبر پیٹ پیرے جناز رسول اکرم صلی اللہ علیہ وسلم خوش قسمت چھو با خدا تالے وول چھو سو مسلمان یہ مس اللہ تعالیٰ کم ہے اور کیا جائے چھ زانن اچھا اللہ تعالیٰ بڑا دولت عطا کرمت
سغي توحيد دولت مكي كافر آي در خدمت رسول اكرم صلى الله عليه وسلم يمو كور سوال ربس متعلق اسمن حظ يمس ربس كنتايز دعوت شو ديون اسمن حظ امس كس مول امس كس موج امس كا وراثت امس وراثت كود گس منتقل يكيم زاو امس كو زي يم ساري سوال كير مكيو كافرو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم توحید رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھے پرارن اللہ تعالیٰ سو جبریل امین علیہ السلام سورہ اخلاص ہے یہ من دہا جواب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونخلہ واللہ احد اللہ سمد لم یلد ولم یولد ولم يقل له كفوا احد اشور جواب ونن يمن مكن كافرن حضرت رسول كريم صلى الله عليه وسلم يسي توحيد چھو اچھا لکڑ دولت کیا اگر کوئی انسان سوری آس یعنی توحيد تھوڑ تلیت اگر امی سوری آس امی چن کی توحید ورائے اگر انسان سوری آس نماز تے آس ماہ رمضان چ روز آسن تلاوت آس حیا آس حج بیت اللہ آس مالس ماجن خدمت آس رت ہمسائے گری آس رت تجارت آس یعنی توحید ورائے چھ یعنی پخت مسلمان مومن مومن لیکن توحید چھس نہ کہین أمي شو سوري زاي أمي شو سوري زاي اگر انسان يمن شعب جاتن منز کمزوری چ لیکن توحید چ سپخت اچ کامیاب توحید چ تیت عظمت حدیث مبارک چ بخاری کتاب جہد سند شخص آو در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو چھو توحید باجے چھو توحید پرست کنس ہندو پامو سیت کم ہمت گسن کنس ہندو پامو سیت کمزور گسن امی چھو دود کرن لکشز دبن چا کرین دود سکن دبن بس کون خدای توحید پرست گشن کم ہمت گسن کیا حدیث مبارک شو بخاری سندر شخص آو در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امی کو عرض دبن اقاتل او اسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکر حض گوڑ توحید و قیلان کن بوات مہدان جہد سندر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو اس قال اسلم گوڑ کر چھ توحید و قیلان گوڑ بن چھ مسلمان گوڑ پر چھ خلم حدیث ایک الفاظ چھ سم قاتل فا اسلم سم قاتل ام کور اعلان وچھو توحید چھ عظمت کھتا چھ توحید پر استو وچھو رب لا شریک زانن والیو رب لا شریک مانن والیو شخص آو ام کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناز بپر گوڑ کلم بکر گوڑ توحید و قیلان کن بکر جہد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمتن فرمو صلی اللہ علیہ وسلم نس گوڑ کر اعلان اشخدو ان لا الہ الا اللہ واشخدو ان محمدن عبدہ و رسولہ گوڑ کر توحید و قیلان مسلمانوں ام کور اعلان جلیم اعلان کر ام پور کلم یہ بنو مسلمان حدیث مبارک ایک الفاظ چھ فکتل یہ وط مادان جہد سندر امیلی کلم پور یہ وط مادان جہد سندر پا
فقط الله يقول شهيد في سبيل الله اور فرمان رسول الله صلى الله عليه وسلم امل قليلا واجر كبيرا يعني صحابو امي اكر عمل كم لكن اجر دتوس بود رب العالمين ابن ناز نماز پڑھمت ابن ناز قران پڑھمت ابن ناز ماہ رمضان درمت ابن ناز کئی رزق کم کرمت امی سات آو ام کور اعلان توحید لا شریک شروب اور یہ کلم پرن پت ووت مدان جہاد سندر یہ گو شہید رسول کریم فرمو صلی اللہ علیہ وسلم عمل کرن کم اجر دتس بڑ رب العالمین یہ توحید از برکت اور بیا حدیث مبارک چھو يتندر فرمو رسول الله صلى الله عليه وسلم توحيد اس كتا عظمت توحيد پرستن سج محبت کرن رب العالمين حدیث مبارک چو اخ وفد کو روان رسول اکرم صلى الله عليه وسلم اور ام بد کور کی من زیوٹ مکرر اس زیوٹ واس آسن وقار وول امس اس عزت کرن يوصل كاغزي زيوت آسن كي امي زيوتي سوئس پانين مانن وول مانن عزت کرن احترام کرن كي اجر اچھ پڑن يتس نمازن روش کرو يتس ماهي رمضان اس روش کرو تنتاو شاد اس فرمو حضرت النبي اکرم صلى الله عليه وسلم فرموك عبدوا ربكم يا اتقوا ربكم يعني امتيو خوجي جو پروردگارس بے پر جو پوس نماز بے تو جو ماہ رمضان جو روز بے دی جو زکاة بے کر جو پنن زٹن ہز اطاعت تدخلوا جنت ربكم تیلے چو رب سندی جنت اس يعني نماز توحيد ماه رمضان حج بيت الله لكن ات سوچ فرموخ پنن زٹن ہز اطاعت فرموخ تیلے چو رب سندی جنت سندر رسول الله صلى الله عليه وسلم انکر جماعت اخروان ام بد کرو کیمن زیوٹ مکرر امی زیٹھ سوس الیکار تی عزت آسن یوز دوران سفر امام تی آسن یوز نماز پرناون ام سیوز نماز پرناون خاک آسن حدیث مبارک چھو یلیم درائی یوز زیوٹ نماز پرناون حدیث مبارک کی الفاظ وكان يكره لأصحابه في صلاته يوسف النماز فرناون لكن يوسف ركوت اندر پرن فيختم بكل هو الله احد يوسف ركوت اندر سورة اخلاص تلاوت کرن لكن وچو مانون تزانون وچو اسلام کیا چوئس حچناون وچو اسلام کیا چھو پیغامی رحمت وچو اسلام اس اندر کیا بائی چارہ وچو اسلام اس کیا چھو اکی سخت عزت و وفاداری فرماونی مسلمان اوس عزت اوس من نماز پرناون یوس پرت رکت اندر سورہ اخلاص اشتلاوت کرن یمو مسلمانو کرنے میں سوال فرماون حدیث مبارک ایک الفاظ چھے فلما رجعوا ذلك للنبي يلي مسلمان واپس آئی سفر پیٹ يم گئی در خدمت رسول اکرم صلى الله عليه وسلم اتی کورک عرض در خدمت رسول کریم صلى الله عليه وسلم نا جستوی امیر اسو مقرر کرمت جستوی زیوٹ اسو مقرر کرمت
یا زوس اس پرت رکھ اندر سورہ اخلاص بوزناون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی انسان یم حدیث پڑن پس پوچ عقل والن تات فکر تارن رسول کریم صلی اللہ علیہ وسلم یلی بوز عقل چ ونن یمن گو سی جواب ونن محمد عربی صلی اللہ علیہ وسلم لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن سوال کرن والن ونن فقال صلوه لأي شيء اے میں سوال کرن والیو اے میں پرسن والیو پنس بویس متعلق بہتر روزی تو گچھو پنس بویس نش تو پرچھو پنس بویس سانی بایا تو چھو پرترا کچھ اندر سورہ اخلاص تلاوت کرن ات کیا سبب تو ات کیا وجہ یم درائی واپس نبی رحمت صلی اللہ علیہ وسلم سنج مجلس منز گئیم پنس بویس ات سوال جواب پرسنی اے سانی بایا چوسک اے سوچ سفرس چوسک پرترا کچھ اندر سورہ اخلاص پرن لیکن سانی بایا اس ونی نیچے سفرز دوران کین ون گیا اس رسول کریم صلی اللہ علیہ وسلم اسنیش چون مسلحت لیکن تمہوں فرمو تو پرچو پنیس بوئیس کیا چک سورہ اخلاص تلاوت بار بار کرن اس آئی ون چون اس خدمت سندر اس ون تو یہ لکوٹ سورہ قرآن مجید سندر چکا چکا امیش تلاوت زیادہ کرن چکا چکی سورہ بار بار پرن اس ونت سبب اس ونت وجہ چکا چکا امیش تلاوت کرن یہ لیمو یور سوال کروس ام لوگو واپس ونی فقال لانہا صفت الرحمن میں چھو یہ سورہ مبارک ٹوٹ امی موجوب ات اندر چھ رب العالمین سن توحید کیلان بوشسی سور پڑن بار بار امی موجود ات اندر چھ اللہ تعالیٰ سندی کنی رو کیلان ات اندر چھ رب سندی لا شریک آسن رو کیلان اشتی فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اے میانی امتیو اگر دوستو ایتی پریو دوہی لٹی سورہ اخلاص یہ مسلمان ات پانیس دینہ چھو نازدی خیون نگیس گوبت سندر مبتلا نا ایسی انج زبان پیٹ بروبال نا ساری لیخ نا وینی بدرت انسن زبان آسی دوستی ذکر اذخار سندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یس میون امتی دوست دہی لٹ پری سورہ اخلاص پتہ چھو ٹائم کوتا لگیس وقت کوتا لگیس سورہ اخلاص چھو دہی لٹ پرن حدیث مبارک چھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بن اللہ له قصرن فی الجنہ تو ہندی خاطر بنائے جنت سندر محل خان پروردگار یہ چک مکان بناون کا تم چھ لچھ بوئے روپیہ لگن لیکن چھ دوئی مکان واہ واہ اللہ بچین آفت آئی بنل گو بوڑ پہمت کین حیصلی نکیے نظرہ چھس کرن ودناک چھ کرن لیکن رسول کریم فرمو صلی اللہ علیہ وسلم اگر میون امتی دوہس پر دہی لٹ سورہ اخلاص دہی لٹ ماہ رمضان تربیہ اس کیا جگہ چھو اختلاف بج اس کیا جگہ کرو اکیس اک مخالفت آج ہوت فیس بکن واتس اپن ہے اچھا ویندہ اوچھا جوئیس کن وچھ جوئیس مشیدن منز ہوتن اختلاف باپا گچن مسلمانو ہے اکیس اک خلاف دستی گریہ بان سب دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یس میون امتی دوہس دہی لائٹ پیر سورہ اخلاص ایمی چھو جنت گواد ایمی دی جنت سندر محل خان پروردگار صحابت الکبارو یلی سوال کر ایمی سپانیس بوئیس
سوچو کہ امی سورج بار بار تلاوت کرن اس وانت ات کیا چھ سبب ات کیا چھ وجہ یلوک فن فقال انها صفت الرحمن ات اندر چھ توحید امی چھس با سورہ سید محبت کرن تو چھ توحید اس برکت یہ مسلمان آئے یلی مو جواب بوز یہ مائے در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم احساس پرساب پنیس بوئیس تیمون یہ جواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ فقال النبی اخبرو خو تیل چوتوی حق بنن واپس گیچو پنیس بوئیس دیو بشارت پنیس بوئیس دیو خبر سبوزنوین رحمت پیغام سبوزنوین خوش خبری دبوس ان الله يحبه ساسچو محبت کرن حضرت رب العالمین جل الله ساسچو محبت کرن رب العالمین جل شانه جل جلاله کیاج چچی سور ٹوٹ ات بنیاد اس پٹ ات اندر چ توحید تیل ونیو تمس خوش خبری ساسچو محبت کرن حضرت رب العالمین جل شانه جل جلاله مسلمانو ماہ رمضان چھ قریب ماہ رمضان چھ قریب حدیث مبارک چھ رسول کریم صلی اللہ علیہ وسلم یم نفلی روزہ ایس تھاون تم ایس زیادہ تھاون ماہ شعبان سندر ماہ شعبان سندر ایس زیادہ نفلی روزہ تھاون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم لیکن یل شعبانک پندہ دو گزرن اس ام پت اشن روز تھاون حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیاج یس تیاری آسن ماہ رمضان خاطر پنن صحت مضبوط بناون پن صحتس نظر گزر یت کن اس گاڑ چھن اور حال کرن ات گاڑ چھ تیل رس تراون ات گاڑ چھ مبلیر رس تراون ہے مے چھ زیوٹ سفر رسول کریم صلی اللہ علیہ وسلم اسہ ہیچناون میانہ امتیو ماہ رمضانچ تیاری کریو ماہ رمضانچ تیاری کریو شعبان اندر اس گوڈنکن پندہن دون روزدار آسن لیکن پتمن پندہن دون اس نہ روزن ات بنیادس پہ کیاز بچ چھ ماہ رمضان سیون ماہ رمضان استقبال ات ون اور دویم چیز چھ ماہ رمضان کے حوالے حدیث مبارک چھ راوی چھ نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ راوی چھ نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ فرمان الا وان فی الجسد مضغہ مسلمانو یت جسمس اندر چھ اخ ماز ٹکر ماز لتڑ فرموخ اذا صلحت صلح الجسد اگر یہ ماز ٹکر ٹھیک روت صحیح سالم روت سوری جسم چھ ٹھیک اور ام پر فرموخ و اذا فسدت فسد جسد کلہ اگر آت بگاڑ اگر آت فساد سوری جسم چھ فساد سندر رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہشلاون وچھو ماہ رمضان تیاری کیا چھ آسن فرموخ جسم اندر چھ اخ ماز ٹکرا اخ ماز لتھڑا اخ یوتا یہ ٹھیک توتا چھ سوری جسم ٹھیک اگر آت خرابی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فسد جسد کلہ سوری جسم گیسی اختلاف بس سور سے جسمت گیسی فساد بپا اور ان پت فرمو حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم الا وہی القلب اشار کر دل مبارکس کن رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ دل چھلن ماہ رمضان برونٹ چھ دلس گرائے کڑن امی دل من چھ حسد نیبر کڑن ام من چھ کین نیبر کڑن ام من چھ بغض نیبر کڑن ام من چھ حسد نیبر کڑن ام من چھ شرک نیبر کڑن
اَمہِ منٛز چھِ بِدعات نٮ۪بر کَڑٕنۍ، اَمہِ منٛز چھِ خرافات نٮ۪بر کَڑٕنۍ۔ ییٚلہِ حسد تیٚلہِ کیٛاہ کَرن روز؟ ییٚلہِ مُسلمانَس حسد آسہِ، ماہِ رمضان چہِ روزٕ کَتھ لَگن تٔمِس؟ اَمی فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلمن، ماہِ رمضانَس پرٛارن والیو، ماہِ رمضانَس استقبال کَرن والیو، ماہِ رمضان برونٛٹھ دیٖزیو پنٛنِس دِلَس نظر، اَتھ دِلَس کٔرۍزیو سوال، اَتھ ٲسۍزیو پِرٛژھان، ہیا دِلا کٲنٛسہِ ہُنٛد ما چھُے حسد، کٲنٛسہِ ہُنٛد ما چھُے بۄگُز؟ ییٚتہِ چھِ اَسہِ حسدَن وٲلۍمٕتۍ، ییٚتہِ چھِ أسۍ بۄگزَن وٲلۍمٕتۍ، اَکھ دُکان ییٚمٮ۪ن، بیٛاکھ دُکان ییٚمٮ۪ن، اَکھ دُکاندار چھُ بیٚیِس دُکاندارَس جود کَران، یہِ چھُ راتھ دۄہ أمی پریشٲنی ژوٚٹمُت، یہِ چھُ دَپان نہ ہُہ چھُ آباد بہٕ چھُس نہٕ آباد، یہِ چھُ رٲفِس پیٖرَن نِش واتان، جود اَنان، جٔجیٖر وون استعمال کَران، گٲڈ استعمال کَران، باقٕے باقٕے چیٖز استعمال کَران، أمِس چھَنہٕ برکتٕچ فِکِر کینٛہہ۔ اور ییٚلہِ أسۍ سیٖرت چھِ پَران، مُسلمان گژھِ نہٕ اَمہِ آیہِ آسُن کینٛہہ، گوٚو ماہِ رمضانٕچ تیٲری چھِ، أسۍ دِمو گۄڈٕ پنٛنِس دِلَس نظر، اَسہِ ما بٲے سُنٛد حسد، اَسہِ ما ہمساے سُنٛد حسد، اَسہِ ما ماسہِ سۭتۍ کوٗتاہ تعلُقٕے، اَسہِ ما پوٚپھ ناراض، أسۍ دِمو گۄڈٕ پنٛنِس پانَس کَرو أسۍ احتِساب، کیٛازِ ماہِ رمضان چھُ اَسہِ یی ہیٚچھناوان، ماہِ رمضانٕچ عظمت چھِ یِہوٚے، ماہِ رمضانُک فیض گژھِ تٔمِس حٲصِل یُس گۄڈٕ دِلَس پِرٛژھِ، دِلا ژےٚ ما چھُے حسد کٲنٛسہِ ہُنٛد، ژےٚ ما چھُے بۄگُز کٲنٛسہِ ہُنٛد، ژےٚ ما اَناد کٲنٛسہِ ہُنٛد، ژےٚ ما کینہٕ کٲنٛسہِ ہُنٛد؟ اور مُسلمانو، اَمی چھُ آمُت رٮ۪وایتَن اَندَر، راوی چھُ انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماوان مجلس اندر چھِ أسۍ بِہِتھ در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم، کیٛازِ بس تہِ مُسلمان چھِ أسۍ زانان، ییٚلہِ أسۍ اسلام برونٛٹھ چھِ وٕچھان، مکٕکۍ حالات کِتھ ٲسۍ، ہمساے اوس نہٕ ہمساے سُنٛد، انسان اوس نہٕ انسان سُنٛد، انسانس اوس انسان کھرن، مٲلِس ماجہِ ہِنٛز ٲس نہٕ پہچان، رِشتہٕ دٲری ہِنٛز ٲس نہٕ پہچان۔ مُسلمانو، عرب معاشرٕکۍ حالات ییٚلہِ أسۍ پَرن، عرب اوس تیوٗت بدتریٖن، اَتہِ اوس اِنسانَس وٕچھِتھ اِنسان بامبرَن، اِنسانَس وٕچھِتھ اوس اِنسان کھوژان، لیکِن مُسلمانو، ییٚلہِ کایناتَس آو رحمتن للعالمین صلی اللہ علیہ وسلم، ییٚلہِ یِمو پَنُن پیغام واتنوو لُکَن تام، یہِ معاشرٕ گوٚو تیوٗت تیار، اَتھ معاشرَس گٔے تیٖژ تربیت، یہِ معاشرٕ گوٚو تیوٗت خۄشحال معاشرٕ، اَتھ معاشرَس اَندَر چھُ کٲنٛسہِ گۄناہ کوٚرمُت، أمِس آو نہٕ وۄنۍ آفتاب، ییٚلہِ اِسلام قبوٗل کَرُن، یاو لارَن لارَن در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اَتھ معاشرَس، یِمَن افرادَن، یِمَن پٮ۪ٹھ ییٚلہِ محنت کٔر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلمن، یِم افراد گٔے تیٖتۍ اِسلام زانن وٲلۍ، یِم گٔے تیٖتۍ اِسلام مانن وٲلۍ، یِمن اوس حالتہِ کُفرَس منٛز کانٛہہ گۄناہ گوٚمُت، وٕچھو تربیت کیٛاہ ٲس، یِمن اوس حالتہِ کُفرَس اَندَر گۄناہ گوٚمُت، یِم آیہِ لاڑن لاڑن در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حالتہِ کُفرَس اَندَر چھُم گۄناہ گوٚمُت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مےٚ دِ حظ معٲفی، مےٚ کٔرۍ حظ مغفرت رب العالمین، مےٚ دِ حظ نجات پروردِگار۔ دَپان یہِ اوس تَمہِ انداز پیش کَران پَنُن مسلہٕ، أمِس پِرٛژھ رسول کریم صلی اللہ علیہ وسلم، اے مےٚ یہِ سوال کَرَن والیا، اے مےٚ یہِ پِرٛژھَن والیا، ژےٚ کیُتھ چھُ تیوٗت بوٚڑ گۄناہ کوٚرمُت، ژٕ چھُکھ تَمہِ انداز پَنُن گۄناہ پیش کَران، مےٚ وَن ژےٚ کیٛاہ چھُ تیوٗت بوٚڑ گۄناہ کوٚرمُت؟ دوٚپُن مےٚ حظ واریاہ بوٚڑ گۄناہ کوٚرمُت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔
فرمون سکه گنا چود کرمد دبل میا چو گنا خرمد با چود کوری مول یا رسول الله صلی الله علیه و سلم میا زوس خوب صورت کوڑ میا زوس نند بول کوڑ دس من رب العالمینن کوڑی مالو خوش قسمت دو از دیل ملازم آسد پنون غر مالیوان لیکن یہ کوڑ چھو وای داسن یس امس مالس نالم اتی رٹن یس امس مالس ڈکس تم اوٹ تو مانی کارن مسلمانو یہ شخص لوگوان رسول کریم صلی اللہ علیہ وسلم میٹھا زوسی خوبصورت کوڑ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا زوسم پت بروہ وچن میں زوس لباسس کن ساتھ گڑ داسن یا زوسم پنیو تو صاف کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امسا زوسی وار یا محبت میں سوت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بازو سس حنا دورن بحمت یا سمپت کن آلو لائن میانی عباہ کو دراک بازو سس نبر نیرن یا زوس بے قرار اندرکن گسن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا زوس آنگل سندر چھال مارن یا زوس وار یا نندبونت خوبصورت لیکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیکن میاز کر کفرن گیر آو میاز کر جہلتن گیر آو میاز پہ اسو پیریڈ یاد میں دب شاید چھز بنا اوز باللہ بے عزت بچھز کوری مول میاز کرم اس کوری ایک دو تھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم پر نیم پان سوچ ایسوس نزدیک یکی جائے کیور یوس سنی رسان میاز تجھے کور لگو مت کی رسندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکوڑ حضرس ات کی رسمن کرک دیو سکوڑ حضرس پن زندگی ہند اختتامی الفاظ پیش کرن ساز و تھل بس کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیکن بوسو تیو سنگ دل من حضاو آر من حضاو انصاف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساز گئی چھل چھل کرن کرن ات کیرس اندر پن زو دیون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مید کری حض معاف پروردگار مید دی حض معافی پروردگار مید کری حض مغفرت پروردگار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس یہ گناہ چھت سے کرمت حالت کفر سندر لیکن وان چھت سے مسلمان وان چھت سے کلم پرمت بوز بشارت الاسلام یهدم ما کان قبلہ اسلام چھ پتمن گناہن مغفرت پروان چاہیم پت کن گناہ چھ غیمت چاہی اس کلم پرمت چیز دین سادن وول چھ دین زانن وول دین مانن وول چانن پتمن گناہن کر مغفرت پروردگار ماہی رمضان است چھ عظمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یت کن اسلام چھ پتمن گناہن مغفرت ساڑن پتمن گناہن مغفرت کرن یتھے کن چھ انسان سن نادم گچھن معافی منگن سرنڈر کرن یہ چھ پتمن گناہن مغفرت منگن پتمن گناہن مغفرت پروان یہ کور بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور مسلمانو امی ماہی رمضانش تیاری فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ات جسمس اندر چھ ماز ٹکر ماز لتڑ ات کریو رٹھ ات کریو رٹھ ات دلس کریو رٹھ یہ دل چنیون ام مز کڑیو کین نیبر بغض کڑیو نیبر حسد کڑیو نیبر رب العالمین کرو ماہی رمضان کس رحمت سو امیدوار حدیث مبارک چھ حضرت انس فرماو رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن اس بہت مجلس اندر واریا افراد ات اندر نمایاں شخصیت حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم فرماؤن اعلان کو رسول کریم صلی اللہ علیہ وسلم یطلعو علیکم الان رجل من اہل الجنہ اے مجلس من بہن والیو اے مجلس من ٹھہرن والیو ون چھ شخص اغن وول یت مجلس اندر یہ کور جنتی بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم صحابۃ الکبارن اس تا
تم ایس خریص آسن ام چیزی اما جنت ہے امیس فرموک جنتی سبب کیا وجہ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو مجلس من بیان والن اے مجلس من بیان والیو مجلس من جو شخص ان وال یشو جنتی یشو جنتی یل صحابت الکبارو یشو جنتی بوز یم چو درواز سکن مدھے گھنڈ اما اوڑ کسیه تبن اوڑ آو اخ انصار مسلمان اخ غریب مسلمان ایم چو قربان نبر کرمت یشو اس خوڑ اس اتس کیت وزو چون تازه کرمت ریشه چوز آب ٹپ کن مجلس اندر آو یہ تا جای میلے اس تے تھی بیوٹ گئی مجلس اختتام یل وین دویم دو آو دویمی دو آئی بیم الفاظ زبانی مبارک اس پیٹ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اس اے جنتی مسلمان چھو ین وول فرماون صاحب صاحب اچھو وچھن بی آو دویمی دو تی یہ انصار مسلمان فرماون مجلس گئی اختتام یل ترائیم دو سب دیو ترائیمی دو تی آئی زبانی مبارک اس پیٹ یمی الفاظ جنتی مسلمان چھو ین وول فرماون یل اش نظر دیت ایم سات لوگ اس یہ انصار مسلمان فرماون حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ یل اسی محالات وچ ترین دوہن دیتے میں جنت اس بشارت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تو چھو بوزمت امیز دراو اخ مسلمان پت پت تم نے اے میانی بایا میانی چچا جان میں شکری اختلاف گومت میں دکھا موقع بٹھورا چونس گھر سندر ایم دب اس کیا پروائی چھو کیا پروائی چھو وال ٹھہر میں اس گھر سندر یہ ٹھہریو ایم دس گھر سندر ترین دون ٹھہریو ایم پر چھو ایم سن عبادت وچھن ایم دب یہ چھو تحجد پڑھن میں پڑھ تحجد یہ چھو تلاوت کرن میں کر تلاوت ایم تو پر فرض با جماعت بچھو فرض با جماعت پرن ایم دب ایم سے بایا میں نے پترا میں نے چیچا میں نے خور کھا مے چھ گھر کہیں اختلاف گومت اصل چھس بہ حریص ام چیزک چہ دی ترین دون جنت بشارت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بوس یژھن یہ وچھن چہ کت بنیادس پہ میلی جنت ضمانت ترین دون کت بنیادس پہ میلی چہ جنت بشارت لگاتار دی ترین دون جنت بشارت رسول کریم صلی اللہ علیہ وسلم مے وچھ عبادت یہ چہ چھ کرن سا کر مے تہ ویل مسلمان دراو دمنس بوز کت بوز ول بون مسل یت کن ما ہوا الا ما رایت غیر انا لاجدو فی نفسی اگو یت عبادت وچت ات سوت سوت بوز مے چھن کانس مسلمان سن رنجش مے چھن کانس مسلمان سن رنجش دل سند استقبال چھ ات ونن ماہ رمضان اچ تیاری چھ یہ ات ونن اور دویم چیز مے چھن کانس مسلمان سن حسد مے چھن کانس مسلمان سن بغض ہم بھائی ونس دوپنس یہ عمل چھ یم چیزن سے ات منصبس پہ چھ واتن آمت ترین دہن دتی جنت بشارت لگاتار حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ماہ رمضانس استقبال کرن گو یہ اس وچھاو اس ما کانس ہند کین اس ما کانس ہند حسد اس ما کانس ہند بغض اس ما کانس دور اختیار کرن اس ما ہمسائے کامپ نومت اس ما مالس مال سے دور اس ما پنس بوئی سے دور اس ما بوئی سن حسد اس ما ہمسائے سن حسد ات چیز اس کرو پرہیز ات دود اس کرو علاج اس کرو پان وے نزدیک ہنچ کوشش یہ چھ پیغام رمضان یہ چھ ہشناون اس ماہ رمضان اس چھ ونن ماہ رمضان اس استقبال کرن رب العالمین اس منگو رب سانن حالن پہ کر رحم واخر دعوانا ان الحمد لله رب العالمين.